دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم گڑتی مدن باتت۔ شرپمنداں، مرچیگی مئے سرحال انت، جوانیں شاعری کجام انت؟ اے یک باز پرارزشتیں سرحالے، ما گوں شما ہمتران ایں۔ بلے ما گوں شما دزبندی کنیں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تہ ایشی الما سبسکرائب بکنے، ایشی گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے، تاکہ شما گوں مئے اے لبزانکی سفر ءَ، اے لبزانکی جنز ءَ گوں ما ہمراہ و ہم منزل بئے۔ دوستاں، شاعری یک ابدمانیں ازمے کہ چہ سال و کرناں بنی آدم ءِ درشان ءِ بنہشت لیکگ بیت۔ ہیال و لیکہ و آزمودہ کاریاں انچو کہ استیں درانگاز کنت کہ چہ لس زبان ءَ در انت۔ جوانیں شاعری ءِ مول و مراد ہما ربیتی شکل و دروشم و رہبند کہ سرجمیں تاریخ ءَ جہانی تک ءَ شاہگانی وڑیا منگ و زورگ بوتگ و بنت۔ اگاں چہ شاعری ءَ جتا جتا وہد و درگتاں وتی شکل و دروشم بزاں فارم و ہیئت بدل کتگ، بلے لہتے چیز پہ اے گپ ءِ گیشینگ ءَ دائمی انت کہ آ شعر ءَ جوان بوگ ءِ تاج ءَ سرا دئینت۔ ہمے چیزانی باروا ما رویں جیڑیں۔ جوانیں شعر ءَ اگاں سادگیں لبزاں گیشینگ ءِ جہد ءَ ما بکنیں، تہ آ فارم، وزن و جوڑشت بزاں ساخت ءِ گیشینتگیں رہبندانی حساب ءَ بہ بیت، نوکیں گپے، ہیالے بدرانگازیت، درشان بکنت۔ آ کستیں شاعری۔ لفظے کہ تازہ است، بہ مضمون برابر است۔ اے طالب آملی ءِ کستیں باز نامداریں گوشتن انت۔ نوں نوکیں زمانگ ءَ و شاعری ءَ کستیں بازیں راہ و رہبندانی حد و حبیل سرگوز کتگ انت۔ بزاں شاعری بارڈرلیس انت و وتی جتاہیں راہ و رہبند کستیں شاعری ءَ جوڑ۔ بلے جوانیں شاعری منتگیں کنونشنزانی پاسداری ءَ کنت۔ آ کستیں انچو پہ دیم نہ بیت۔ بنی آدم ءِ ابرم وتی مارشت و لیکہانی تہا وتی جند ءَ ابرم ءِ بازیں رنگانی شوہازگ ءِ جہد و کوشست ءَ۔ ہمے شوہاز وہدے یک سماداروکیں بنی آدمی ذہنی ءِ مجگے ءِ تہا لبز و مانا ءِ پوشاک ءَ پوشنت، تا شعر ودی بیت۔ شعر بندرا بنی آدم ءِ زیباشتی سما بزاں شعور و مارشتانی آ کستیں جہگیری ءَ کنت۔ شاعری یک حسابے ءَ لبزانی عکس کشی انت۔ اے بنی آدم ءِ جوزگاں آژناگی ءِ پوشاک ءَ کستیں گورا دنت۔ او لبزاں جتاہیں رنگ و دروشمے بخشنت۔ یک ہیالے ءِ مجگے بزاں ذہن ءِ تہا ودی بوگ ایوکا شاعری نہ انت۔ ہمے ہیال ءَ گوں رپکے ءَ، گوں یک ہنرے ءَ مہلوک ءِ دل ءِ تہا ایر گیجگ آ کستیں شاعری انت۔ و بنی آدمی ابرم ءِ لوٹ و طلب ہمیش انت کہ آ وتی مارشت و جوزگاں جوان ءَ چہ جوانتریں رنگے ءَ، شر ءَ چہ شرتریں رنگے ءَ تاں اے دگہ مہلوک ءَ سر بہ کنت۔ ہمے واہگ شاعری ءِ بنداتیں گیشینتگیں کشک انت۔ اے گوشگ رد نہ بیت کہ شاعری ایوکا رد و پیش رد و تنگ و پارسنگ ءِ بروبر کنگ نہ انت۔ شاعری معنی آفرینی، زمانہ شاہگانی ءِ ازمے۔ شاعری چہ جند ءِ ذات ءَ بگر تاں گیدی ءِ سفر و سیل و سواد ءَ وت پجاری ءِ، وت شناسی ءِ کسیں جوانتریں وسیلہ انت۔ منی ہیال ءَ اے گوشگ ہوں رد نہ بیت کہ شاعری گوست، ماضی یا زیک، مرچی و باندات ءِ زمانگاں یک زمانگے ءِ تہا نز کاریت و کلیں زمانگاں ہم عمر جوڑ کنت و چہ وہد و زمانگ ءِ بستگیں سانکلاں ہر چیز ءَ چہ آجو کنت کہ اودا نہ وہد پش کپیت نہ کہ زمانگ۔ جوانیں شعرے اگاں ما گپا جنیں، وہد و زمانگ ءَ کسیں جوانیں شعرے ءَ ہلاسی نیست۔ اے وتا ہر وہد و زمانگ ءَ کسیں نوک کنت۔ جوانیں شعر ہر وہد و زمانگ ءَ بزاں ایور گرین انت۔ زانتکارانی گوش انت کہ اے کمال نہ انت کہ شعر ایوکا سنگ و پارسنگ ءِ لوٹاں پیلو بہ کنت۔ کمال اش انت کہ شعر یک نوکیں دریگے پچ بہ کنت، نوکیں ندارگے بہ سازیت، نوکیں ندارگے ودی بہ کنت۔ خیال و پگری تکا نوکی و رنگداری ءِ انچیں یک ہواریں ندارگے بہ سازیت کہ تچکا دل ءَ ایر کپگ ءِ بودشت ءَ بداریت۔ یک جوان و ابرمی شاعرے کہ آ شاعری کنت، تہ انچو گمان بیت کہ شعر چہ آزمان ءَ ایر اتکگ انت۔ لبز سرپ پہ سرپ اوشتاتگ انت۔ مانا و بزانتاں یک طلسمی دروشمے گوں وتا گون انت۔ و سنگ و پارسنگ بزاں وزن۔ وزن ءِ کالب ءَ ہمے کسیں لبز ایر کپاں۔ چوشیں شعر وانوک ءِ مجگ ءَ، آئی ءِ ذہن ءَ کسیں ایر کپنت۔ وتی سان و اثر ءِ شایگانی ءَ انچو ودین انت کہ مانا و بزانت ءِ بازیں تل کہ استیں پچ بوان کننت۔ روہندی لبزانک بزاں مغربی لبزانک ءِ تہا شعر ءِ باروا گوشگ بوتگ کہ ہما ہیال کہ نوکیں وڑے ءَ گوں لبزانی وسیلگ ءَ انچیں وڑے ءَ درانگاز بہ بیت کہ وانوک و گوشداروک ءِ دل آئی ءَ بشکنت۔ وش بوگ ءِ ہمراہی ءَ تکانسر بہ بیت، آ کہ استیں شعر انت۔ اے کہ استیں مغرب ءِ لیکہ انت۔ یک ابرمی شاعری ءِ، یک نیچرل شاعری ءِ شعرانی تہا لہم لہم ءَ چو آس ءِ برانزے ءَ لہم و نازرکیں گالوار آئی ءِ مارشتانی گرمی ءَ درانگازیت۔ درشان ءِ تہا کلاسیکی ریچ آئی ءِ درشانداب ءَ شرف و مزنی بخشائیت۔ شعر ءِ تہا چہر بزاں استعارہ، شبین بزاں تشبیہ، چیدگ بزاں علامت، ازمی ہورتکاری آئی ءِ ازمی دیدانک و کتہ کاری ءِ شہمے جوڑ بیت و درپش دنت۔ زر ءَ ترمپے جوڑ کنگ و مچ ءَ بند کنگ جوانیں شاعری۔ گالوار ءِ تہا وتی نیمگ ءَ کشک ءِ بودشت بیان کنگ ءِ رہبند بنی آدم ءِ دل ءَ گوں ہمگرنچیں ویل و کسہانی درانگازگ و درشان ءِ جتائیں راہ و رہبندی ءِ زورگ وانوک ءَ وتی سحر ءِ سار ءَ بارت۔ اے راستے کہ شاعری ءِ بیہ و ریشگ چہ بنیادی کردار ءِ اندری دودمان، وت شناسی و پجار ءِ خمار ءَ ردوم زوریت۔ اے گوں بنی آدم ءَ ہمگرنچ انت کہ زند ءِ پدگرد ءِ بزاں رد عمل ءِ زیبداریں درشان و درانگاز انت۔ و شاعر ءِ مارشت الہامی برز و بلندیاں ماں شعر ءَ بارت و سر کنت۔ باز وہدا یک جوانیں شعرے، یک شعرے سال و کرناں یک ساعت و قطرہ ءِ کستیں گرچ بندگ ءِ بودشت ءَ داریت۔ چوشیں شعر ہمودا کہ آسر بیت، ہمودا پگر و مارگانی ردے بندات بیت، یک سلسلہ یے بندات بیت۔ چوشیں شعر جہانی تک ءَ ہوار بوگ ءِ بودشت و صلاحیت ءَ داریت۔ برز بالادیں شعر آ کستیں ابدمان بیت۔ آئی ءَ یک وہدے نہ بیت، یک زمانگے نہ بیت، وہدے ہمراہی ءَ، زمانگ ءِ ہمراہی ءَ جوانیں شاعری سفر کنت، روان کنت۔ اگاں ما اہدی شاعری ءِ نیمگ ءَ نگاہے بجنیں، وتی کلاسیکل شاعری ءِ نیمگ ءَ نگاہے بجنیں، تہ مہناز ءِ اے شعر کہ استیں، اے شعر ءَ چچو زمانگ ءُ سال گوستگ۔ من ہمے شعر ءَ نہ گوشاں۔ بلے مرچی ہوں اے شعر ءِ کہ استیں بو ءُ پشار گوشے تاجگ۔ من ہما انجیراں پتن تاکیں۔ برز پہ ما کوہانی سرا رستوں۔ گیشتر پہ ما گٹ ءُ سرشماں بوتوں۔ من ہما باگ ءِ برزتریں درچکوں۔ سر منی ہچ گوات ءَ نہ چنڈیتگ۔ بہ شامی ہوراں بنڈ نہ میسیتگ۔ یا کہ اگاں ما اے شعر ءَ بچاریں، سرگوپ دلیل بازی مکن، بکاں پہ ہلگاری بگوپ، دراں ماں پاتین ءِ بنا، دراں ماں پاتین ءِ بنا، پلک شپیں رژن دینت، گرازی مڑ ءُ جنگ کننت۔ پادینک نرنڈ انت مار سریں، پادینک نرنڈ انت مار سریں۔ اصلا شاعری ہما مرگ انت کہ گوں ہر کس ءَ رامگ یا لاہو نہ بیت۔ جوانیں شاعری ءِ ہاترا المی انت کہ آئی ءِ تہا پگری شاہگانی ءُ جہلانکی بہ بیت۔ شعر ءِ ازم ءِ دسترس شہم بہ دنت۔ لگتمالیں ہیال ءُ گوستگیں گپانی تہا ہوں نوکی بہ درپشیت۔ شعر ءِ تہا انچیں سحرے بہ بیت کہ وانوک ءُ گوشداروک ہمے بہ جیڑیت کہ اے وا منی دل ءِ گپ انت۔ ءُ اے گپ ءَ من چوش دیما براں، بزاں ہما ہیال یا شعر کہ بنی آدمی جبزگ ءُ مارشتاں بہ باپریت، گوں ازمی سلاہ ءُ سنجاں یک جنزے ودی بہ کنت، یک تحریکے ودی بہ کنت، جوانیں شعرے لیکگ بیت۔ ہچ شکے سر نہ کشیت۔ سنگ ءُ پارسنگ بزاں وزن، رد ءُ پیش رد، بزاں ردیف ءُ قافیہ ءُ ایدگہ کہ استیں شعری آلات، پوئٹک ڈیوائسز، شعر ءِ حسن ءُ آئی ءِ سحرکاری ءَ وت انت۔ جوانیں شاعری ءِ تہا ابہام، بلے چو وہد ءِ تہا بہ بیت۔ دپا ریچوکیں لبزانی گچین ءُ گوں ازمکاری ءَ آہانی رد ءُ بند ءُ کارمرزگ شعر ءَ سحرکاری ءِ زیبائیں ماڑی ءَ بارت ءُ سر کنت۔ شاعری ءِ تہا اشارہ ءُ کنایہ، چہر ءُ شبین، استعارہ ءُ تشبیہ ءُ شعری صنعتانی کارمرزی ءُ پوئٹک ڈیوائسز ءَ شعراں شعر ءِ اصل جاہ ءُ مقام ءَ برنت ءُ سر کنت۔ پگر ءُ نگاہ ءِ شاہگانی، ہیال ءِ بلندی، بازمانائی ہما چیز انت کہ شعر ءَ شعر ءِ بستار ءَ دئینت ءُ فصاحت ءُ بلاغت جوانیں شعر ءِ بنکی لوٹ انت۔ بلاغت ءِ سیادی، اے بارو ءَ ما سرجم ءَ پیسرا ہم گپ جتا، بلے پدا ہم گوشاں کہ بلاغت ءِ سیادی چوناہا گوں لبزاں کم، بلے مانا ءُ بزانت ءَ گیش انت کہ شعر ءِ رسانک، کمیونیکیشن، آئی ءِ ابلاغ چون انت، آ گوں وتی وانوک ءَ چنچو رسانک یا کمیونیکیٹ کنگ ءَ انت۔ اے کہ استیں بلاغت انت۔ آ شعر وتی تہا اے اگاں چیزانی توان ءَ داریت، آ شعر جوان۔ ءُ بلاغت شعر ءِ تہا کہ استیں ویل ءُ ڈکھ، جبزگ ءُ مارشتانی درانگازی، ابرم ءِ ندارہ کشی ءِ کارا کنت۔ جوانیں شعر، اگاں ما جوانیں شعر ءِ باروا گپ جنیں، ہما انت کہ بنی آدم ءِ دیدانک ءَ رژنا بہ کنت، چہ گیدی ءِ راز ءُ اسراراں کہ استیں آژناگ بہ کنت۔ اے جوانیں کہ استیں شاعری۔ شربنداں، اش ات مئے مرچیگیں سرحال کہ جوانیں شاعری کجام انت۔ ما جہد کت کہ اے سرحال ءَ جوانی ءَ بگیشیناں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا تو ایشی الما سبسکرائب بکنے، ایشی وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ وتی ہیال و لیکھاں کمنٹس باکس ءِ تہا نبشتہ بکنے۔ تا آؤکیں مراگشا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار۔